میں بدمعاش ہاں، چوری کھڑا کریناں، پکڑو۔ جݙݨ میں چھاپا ماریم تیݙے گھر ٻوسݨ یا کھوسے ستے پئے۔ بابا، انہیں نال ساݙا واسطہ ہو، ساݙے مال کوں گھا سٹݨ آندن، میکوں تے گھر توں نہیں سماݨا۔ کائن وی پرے دا چوریاں کھڑا کریندا، ہمسائیں دیاں مݙیاں کھادی کھڑی۔ جے جیڑھے میݙے ہتھیں ہوئے، جیڑھیاں ڈھڈ اچ نہیں، ڈھڈ ہلیاں یکیاں ݙتی کھڑا ہوسے۔ طالب حسین کوشش کر، جݙاں پکڑیں یہ ݙیویں ڈھڈ ہلیاں۔ گھر کیوں نہیں ٹکدا؟ تہاݙے چھاپے جو روز پئے لڳدن۔ میں رات چھاپا مارے، ݙو بندے تہاݙے چا ڳیا۔ اچھا۔ انہاں دی چوت کوٹ تے چھوڑ ݙتی، میں اڄ ݙو ٻئے چیندا پیا۔ واہ بھائی واہ۔ سݨا صاحب جی، روز دا ݙو بندے نویں چا کے چوت کوٹیندے وے، کشے تہاݙے کھاوݨ دی نکتی۔ ہاں جی، بدمعاش خان۔ حکم سئیں، حکم۔ جے چوتی چوں کجھ کھاوݨ دی نکلیا، مݨ دی چوتی وݙی چوری ودا کرݨ۔ بھیا، ہی کوں تاں بچائی ودے، جیڑھا تہاݙے ہتھیں نہیں تے آندا ہے۔ کر نقصان، اڄ میں سخت پارا رہی کھڑا۔ بس اڄ میں تہاݙے واسطے رمبا مریندا پیا۔ میں ݙٹھن۔ یا۔ پیرے لڳے کھڑے ہن، میں کہ پیش کائنی تھیندا، کتے چوا گھنوں دے نکلݨ والی جا سنگھ سنی دے بزرگ چچاں بھریسن آپے توبہ۔ اے اللہ دا بندہ، 80,000 تنخواہ گھندی، توں کیا ودا کریندیں؟ 20,000 نال کتے چور پکڑ ڳئے، جناب کیݙے ڳئے ہن؟ بھیا، کتے تے چور تے جراثیم رلدن ملدن۔ حکومت جو ساݙی بے وقوف ہے، اڄ تائیں آلے پھل چھکدے کتے کوں کھڑے۔ بے شک چا لواؤ، انکوائری دے جیڑھے ویسو تہاݙے بزرگ کتیاں دے کوں ٻانہہ ٻدھی ودے ہن، ولا سوہݨے لڳسو۔ او بابا، سارے جیڑھے ݙوہیں ٹھیک ہن، ایہو فرق ہے، او بھونکدن، تساں مندے کڈھدو۔ بٹا ٻیا کھلا موضوع۔ اچھا، مجال سی مجال۔ بلا بݨو۔ چلو، میں گدڑ ہاں تہاݙے پاسے آیا وداں، درکاؤ۔ او گدڑ خان کتھاں ٹکیا پئی؟ کماند اچ۔ کیا ہݨ میݙے علاقے دا افسر ہی میں تیݙی ڈش روٹی چاواں، راہݨا ہی کماند اچ ہی۔ اچھا، جیلے میکوں کماند مل ویندے، میں ڈش دا بھالا جھلݨے۔ کھاندے کیا پیو؟ کماند۔ بڑا نقصانی جانور ہو۔ کیویں؟ داپھݨے چھی مرلے، چوپڑاں ڳٹھ تے ݙٹو۔ طالب حسین تاں کھاندے گھاٹو ونڄے دے ڈھیر، مت ڳٹھ دا ٹوٹا چپے نا، تہاݙی چھڑی تباہ تھیندی ہے۔ کتنی نقصان ہے، او دلیر کائن وے۔ کیویں؟ کل ہکل ݙتی مادی کنوں، اے کاڑا کوں ویندا پیا ہاں۔ سݨا طالب حسین، میں تاں بھڄ ڳیا ہوں، شودی کوں پکڑیو ہے، کیا بݨیا؟ گدڑ خان۔ جی، جی۔ او تاں مادی اوندا رستہ سٹ پی ڳئی، توں نر ہتھیں دا تے بنے دے مویا لاتھا۔ میں کوئی او کجھ آکھیا، توں بھڄ ونڄ، جے ݙوہیں کٹھے ہتھیں ہوسوں تاں مار گھتنا، تے میکوں چا چٹوڑا مار چھوڑ ݙے۔ رات خیر آوے۔ جی۔ ٹٻے دے ٻچیاں سمیت کوکڑیاں لے پئے، کوئی فوتگی تھی ڳیا وے۔ ڳالھا ڄاٹا، تہاݙی سبزی کھا تے تاں چھوٹے وݙے اپݨی ٻولی مائی ودے آہدے ہن۔ حیران ہوں یار، گدڑ ہو منصور ملنگ دے پتر۔ اچھا، منصور دے پتروں، واجہ تہاݙی کھیل نہ پیا ہویا۔ واجہ کھیل اچ پیا ہویا، گوری میں تیݙی کھڈ تے مکاواں، زنڈے دے بھر ٻہہ تے۔ طالب حسین کوں کتے بلا جھلو، ہݨ آپ بھونک ٻدھی ودو، تہاݙا کھوہ چھوڑ ویسو۔ جے جیڑھے دے کماند دے ویرا دھو کتے نال تھی ڳو، ہکو کجھ، نہ کتے دا پتہ لڳدے، نہ گدڑ دا پتہ لڳدے۔ او ساکوں وݙا گدڑ سمجھائی ڳیا ہوا کہ جے انہیں دی تباہی پڑنی ہے، تاں پہلے انہیں کتے نے ہلاک تھیوا ہے۔ کل عصر کوں کھڑا آکڑی نہ آویں بنے تے، رات ککڑ کوں جھائی تائیں ݙتی ہے؟ جی ہا، ݙتی ہم جھٹی۔ اڄ ساریاں ڈھکیاں پئن، لڑے دے زباناں کھڑا مار۔ رات میں لڑے کوں تھک لائی، ساہن تے ٹہلیاں ودا مانٹے، ڈھکیاں بل ہک ہی کائنی۔ ترک پئی ٹوکرے تلے، ہک ٻہارڑ تی رہ ڳئی۔ اوکوں چا تے توں دھڄ ٻدھی ہے۔ کیتس کر، کر، کر۔ چئی ڳیا ڳپل تے پچھے کیتس کاکا، کاکا، تاں کمبل منہ توں نہیں لایا، میں ایویں سٹیج ڳیا پیا۔ او بے وقوف جانور، تیݙے کول ککڑ ہی سیاݨی ہے۔ 14ویں پڑھدی پئی ہے۔ پہلے رڑدی رہ ڳئی ہے، شودی کر کر کریندی رہ ڳئی ہے۔ جیلے سنڄاݨ کیتے کاکا کاکا کیتے سٹی پئی، ماں نہ تاں چئی کماند روے نہ ہووے۔ پورے کھوہ چوں چلاک ایہا طالب حسین جیڑھی کاکا سݙ تے جان چھڑا ویندی ہے۔ چلو۔ میں چپ تے پوچھا۔ چپ تے۔ اے کرسی ہے پئی بچا۔ توں اے کرسی رہ چل۔ ہے نا؟ میں چاول آں، رہاؤ تاں تہاݙا بس ہے چا ختم کراں۔ او کہندے کپیندے پن بے موسماں، کیڑھی نسل دا ہیں؟ کرنل دا۔ میں ݙیہدا پیام بورسے دی چوت تے چھاپیا کھڑا غلام حیدر وائیں، میں کیہا ہوں دا بیج ہے۔ ݙیکھ نصیب دی ڳالھ، بیج حیدر وائیں دا برآمد تیݙی جاہ تے پیا تھیندے۔ اے رادھی پیوں، بیجا رادھی پیوں، ہݨ چیڑیاں ہکلیندے پیوں۔ تاں میں ہݨ کیاری کنے ٻاہروں پیا نکلدا، اچھے سمجھوتا کرو۔ سویرے میں پاݨی لینا پیا وگارے۔ یا۔ توں پٹ تے گوݙے لیندے پیوں۔ بابا پوری وستی والے کوں سݙی ہک لڳ میں کوبا کرے تھا۔ میں تاں آکھے جوان کوں۔ جوان نہیں رہندے۔ بھئی رہی رہیندے پیوں اتھوں پٹ تے۔ ٹھیک ہے، ہݨ میکوں کھاد ݙیو بھی۔ کیڑھی بات؟ کالی کھاد جو میں ݙیہاڑیاں چ اٹھیا واں۔ بھیا میں زراعتی کنوں پچھے، کھاد دی فرصت کائنی، اوں آکھے شہر دا روڑیاں ہیندے تے کھنڈاؤ جلدی اٹھسو۔ اچھا طالب حسین، میں ہنا نہ لیو سا، بہرحال کھنجوں ہے سواد ہو سے ہے۔ کھلا رکھنا۔ ہاں، ہاں، یہ صحیح نہیں تو کوئی کیا کرے۔ سادہ، سادہ، سیدھا۔ تو یاد نہیں رکھ۔ او بھیا، میں سیو پاݨی آں، میکوں بات تے گھن ݙیو۔ واہ، واہ۔ اللہ گھن آوی، میکوں ہفتہ تھی ڳئے جاڳدا کھڑا، کر لے، او سی دوبارہ لیسا۔ کسی کھٹو دے بھرے والی ساوالی مارو، میں اڳ لائی سا رکھی تے کھڑا نہ رہاں۔ بھیا، کسی کھٹو دے بھرے والی ساوالی ماری سے، رات میں ݙو دفعہ موری اچ لڑا مارے، مگر آڑ نہ ونڄے۔ ہاں کاکا، پاݨی دے حرص کیتے موری لڑا ماری پیا، ڳل والے چھتاں نہیں میں پٹا سکیا۔ اے جیڑھی منزل توں آ ڳئی نا، ݙو ککڑیاں جڑدا ہاویں۔ اچھا، بس کرو تے تو۔ ہاں، محفل نال ہوندی ہے، جیڑھی محفل دی محبت ہووے۔